سکنے ہو۔ ہاں، کیا ہوا ہے؟ بہت گرم ہے۔ اپروں سلائیڈنگ ہوئی ہوئی ہے۔ کتنے بیٹھے ہوئے ہوئے؟ چھ؟ یہ ہے جناب ماڑا پہلا موٹر سائیکل۔ یقین کرو کہ جسلے میں موٹر سائیکل چلانا شروع کیتا سی نا، السلام علیکم پبلک، کیا حال ہے؟ سارے نا ٹھیک ٹھاک ہو؟ میں چوہدری انیس، تساں تکی رہے ہو یوٹیوب چینل انیس سکواڈ۔ جناب والا، اس ٹائم بالکل موجود ہاں اپنے گھر ہی، اور جیسا کہ لاسٹ ولاگ جڑا میں لایا نا، اس نے اندر میں تساں دسیا سی کہ کتنی زیادہ تباہی نکلی سی، اور میں سمجھنا کہ یہ تو خیر اجے شروعات ہے نا۔ او اگر ولاگ نہیں سو تکیا، یوٹیوب جے تے چیک کری سکنے ہو، جس نے اندر بارش لگی سی شدید قسم نی، اور خاص کری ایک دو جگہ اسی یہ دسی سن، تقریباً چکسواری نیاں او جگہ میں تساں دسیاں جڑے کہ زیادہ افیکٹڈ ہوئیاں انہاں بارشاں نی وجہ تو۔ اور اگے ہن ظاہر ہے اجے سلسلہ جاری ہے بارشاں نا، اگے تکی جو کہ کیا کچھ ہونا وا، لیکن اج نا موسم ماشاءاللہ جیسا کہ تساں تکی سکو کہ کتنا زیادہ خوشگوار اور صاف ستھرا آیا۔ اج نی کیا کوئی روٹین ہونی چلی ہے، کہڑے کم کاج اساں کرساں، اور باقی اس ولاگ نے اندر تساں لازمی دساں۔ ماشاءاللہ جی، ذرا چیک کرو ہاں منگلا ڈیم نا نظارہ۔ اور ایک اور گل میں تساں دسنا چلاں کہ منگلا ڈیم کافی تیزی نال جناب چڑھنا پیا ہے، کیاں کہ بارشاں دا سارا جڑا پانی ہے نا، یہ ڈیماں نے اندر جی جمع ہونا ہے، اپلے ایریے نا وی، اپلے کشمیر نا وی، سارا آئی سکنے ہو کہ ڈیماں وچ ادھر جمع ہونا پیا منگلا ڈیم نے اندر، اور اس نا لیول دیہاڑے دیہاڑے کافی تیزی نال چڑھنا پیا آ۔ سو ویلکم بیک ہوئی گیا تساں ساریاں نا ایک نویں اور خوبصورت جے ولاگ نے اندر۔ اس سائیڈ اگر تساں تکو کافی زیادہ ساڑے نال نوجوان کھلتے ہوئے، اس سائیڈ ابو ہریرہ کھلتے آ۔ دوستو، کل نا جڑا دیہاڑ جڑی ساڑی گزری ہے، او کہہ جی گزری ہے، موسم کہہ جا سی، سو آپ ہی بانا چاہو۔ بہت خراب موسم سی۔ کل ہی ویڈیو تساں تکی ہے نا؟ ہاں، ویڈیو تکی۔ اس نے اندر کیا کیا ہویا حالا؟ کیا گڈی ادھر پھسی سی بن تھانے کول۔ بہوں حالات بہوں خراب سی، روڈ سارے پجی۔ او تے خیر اجے اساں لیٹ گئے ساں نا، اپنی پبلک کی اتنا کچھ دسیا کونی سی۔ اس نے تو بھی زیادہ سویرے جلے بارش شدید قسم نی لہنی پئی سی، اساں تے خیر الے گئے ساں جلے کھلی گئی سی، لیکن جلے لہنی پئی سی نا، الے اس نے تو بھی زیادہ جڑا او نالا جا چڑھیا سی۔ پر لے کے اگلے دیہاڑے بارش مزید دسی وی نے، جے اس طریقے نال کوئی اور سین ہویا، او انشاءاللہ تساں دساں۔ تے اج نا موسم تقریباً ٹھیک ہے۔ اج نا موسم ٹھیک ہے۔ کیا حال ہے فاروق؟ ہاں، ٹھیک ہے جی۔ گرمی ہے نا، بھڑاس آیا۔ ہن تے خیر اس اپر یقین کرو، اتھا اپر تے ہوا جلنی پئی ہے، لیکن تساں جو نا کسے بوٹے نے ہیٹھ یا چھامے سے کھلو نا، بھڑاس جڑی ہے او کافی زیادہ ہے۔ سو ہن چلنے آں، بالکل ریڈی ہوئی چکے آں، تساں بازار اور باقی گلاں انشاءاللہ ادھر جلدا ہونیاں۔ بازار چلنے آں اس موٹر سائیکل پر، اس سائیڈ تساں تکنے سو ہے پٹھان جائی رہے، انہاں نے کم تکو۔ کتنے بیٹھے ہوئے ہوئے؟ چھ؟ ہائے، ہائے، ہائے۔ اچھا جی، چلنے آں جناب، اور اس نال جو تھوڑا بہت کم کرانا ہے، کیا کرانا؟ اتھا جلی میں دسی نا۔ اور اگر تساں یاد ہوئے کہ دو ترے دیہاڑے پہلے میں سوائی آیا سی ولاگاں نے اندر کہ اس کی تھوڑا جہا میں چینج کرانا چاہنا ہے، کیونکہ اس نے جڑے ٹینکی ٹاپے نا، اس کی چینج کراساں۔ اس نے بعد مزید خیر نال اتھا جلی سے دسی میں۔ گرمی نی شدت اتنی زیادہ ہے نا کہ اس برداشت نہ کری سکنے۔ 2 منٹ دھپے کھلو نا تے پھر بندہ اندر جانا ہے، اندر ہی بھڑاس تے باہر ہی بھڑاس، اے سسٹم ہے۔ سو اساں مین جڑی چینجنگ اس نے کرنی ہے، او کرنی ہے فی الحال ٹینکی نی ٹاپیاں نی، اور اس نے بعد مزید جڑا او سین ہے، او اتھا جلی تے اسے کولوں بندے کول پچھساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اصل یہ جڑی جگہ ہے نا، کافی زیادہ جسی سانیاں نا چور جی ہے، سمجھی گئے؟ اتھوں تکی سنی گزرنا پینا، کیونکہ ایک باری میں اتھوں گزرنا پیا سا نا، تے او جڑا نہیں ہونا ون ویلر۔ اصلی تے لوگ جڑے نا، خاص کری نوجوان سواری نے ہوئی گئے، اگے ادھر، اگے پچھے بھی صحیح طریقے نال میں جاننا کون، لیکن ون ویلنگ اس روڈا پر کافی کرنے ہیں۔ اے ہے جی کالونی چوک چکسواری، اور کل تے ادھروں اس طرح پانی گزرنا پیا سی، اس طرح اینا سی کہ ایک کس ہے، سمجھی گئے؟ سائیڈاں پروں اتنا زیادہ پانی گزرنا پیا اس نے۔ تو ادھر چاہیے نا انتظامیہ کی کہ پانی نا بہترین جا کوئی حل کرن، پانی روڈاں ہونا اچھا ہے۔ اور جس طرح کہ اس کو پتہ ہے، یہ جڑا سیزن ہے، خاص کری ہن اگے شادیاں نے سیزن اچھنے والا، اور ماڑی فیملی اندر بھی جڑیاں شادیاں ہوئیاں نا، تساں پتہ ہے کہ ایک بندہ ماڑے نال اکثر ہونا سی، اکثر ولاگ نے اندر میں انہیں آنا ہونا سا، بھائی انتخاب صاحب، اور انہاں نا سٹوڈیو ہے نا بندن موویز، بالکل چوکا ہے، تساں اچھو ہن کالونی چوکا ہے، تھوڑا اگے اچھو ایک موڑ ہے، برف خانے نال ہی تے جناب انہاں سٹوڈیو ہے۔ انتخاب صاحب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اور ماڑی فیملی اندر جڑیاں شادیاں ہوئیاں نا، ساریاں نی جڑی شوٹنگ وغیرہ، ایڈیٹنگ، مکسنگ، وہ سارا کچھ انہاں نے ذمے سی۔ یقین کرو کہ چکسواری اندر بیسٹ اگر ویڈیو، مووی نی تساں بنوانا چاہنے ہو، سو انہاں لازمی رابطہ کرے، اور انہاں نا کانٹیکٹ نمبر وغیرہ یہی ہے۔ اے چیک کرنے ہو سو، ماشاءاللہ۔ اور سناؤ جی، اج کل کہنے ہو کہ شادیاں سیزن؟ ہاں، بزی، بزی۔ ہاں۔ ہن ایونٹ پر جلے ہیں جناب۔ ایونٹ پر جلے ہو؟ ہاں۔ تو ماڑی پبلک نے اندروں اگر کوئی رابطہ کرا تو انہاں کی بھی کوریج کر دے سو یا؟ ضرور، ضرور۔ اس طرح باسو ایونٹ پر جلے ہیں۔ انہاں واسطے جناب خصوصاً ڈسکاؤنٹ بھی ہو۔ ڈسکاؤنٹ ہوسی؟ سپیشل۔ پکی گل ہے؟ ضرور۔ صحیح ہے۔ تو جناب، فوٹو شوٹ اور فوٹوگرافی، ویڈیوگرافی سارا کچھ اتھوں ہوئی جاسی۔ اگین میں تساں نمبر انہاں دسی ہونا، تساں اتھوں سکرین شاٹ کری ڈائریکٹ انہاں رابطہ کری سکنے ہو۔ اے دا ہے۔ سو باقی کافی اچھا ٹائم جناب اساں اتھے سپینڈ کرا، ٹھیک ہے جی، اللہ سوہنے حوالے۔ اے جناب ساڑے شاہزیب بھائی، ماڑا بھرا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کہڑے ایریے سو جی تساں؟ اساں گئے ساں، اتھے اگے کم نہیں سی۔ ہاں۔ کوئی لائٹ خراب ہوئی سی۔ بڑے عرصے بعد یقین کرو ملاقات ہوئی ہے۔ سو انہاں لازمی جناب کانٹیکٹ کرے۔ اگر ویسے کھانے نوں کوئی سلائی بندہ کرنا چکسواری اندر۔ اے بھائی روڈ، یہ گل ہے۔ واپس آئی چکے ہیں جی میں نیو سٹی نے گیٹا کول، اور اتھوں یہ پلی ترٹی ہوئی ہے، بہت جلد اس کی ریپیئر کرسن۔ اور اس سائیڈ کو تکو کہ آٹو ڈیکوریشن نی دکان ہے۔ سارے پہلے اتھے چلنے ہیں اور اتھے جلی نے جڑے اس نے پارٹس ہیں انہاں نا پوچھنے ہیں۔ اور باقی تساں جڑے ٹینکی ٹاپ سلیکٹ کرتے ہیں، میں دسی ہونا ہے گولڈن ایڈیشن والے جڑے اے تکنے پے ہو۔ اللہ کیا حال ہے سوہنا؟ خیریت ہے؟ اے جناب انہاں نی دکان ہے اور اس ذرا میں آیا سی انہاں کول، جس ذرا میں سنا کہ ذکر کرتا سی کہ موٹر سائیکل چینجنگ کرنی ہے، اس ذرا میں انہاں کول آیا سی لیکن ٹائم کوئی نہیں سی۔ اور میں آکھیا تھوڑا ٹائم کڈی، پھر باقی اے جڑا کم ہے اس نے وچ پھر ذرا سوچی سمجھی تے جڑا ڈیکوریشن دا کم ہے نا، وہ سوچی تے کرانا پڑنا ہے۔ باقی نو کافی زیادہ ڈیکوریشن نا سامان وغیرہ موجود ہے۔ تے اے لوکیشن ہے نیو سٹی نی گیٹ لینا وچ۔ اس جگہ کی کیا آخنے ویسے؟ نیو سٹی گیٹ ہی اگے آخنے تے اپر اے بن ہے۔ اچھا۔ اچھا، پلی بھی آخنے، پلی بھی آخنے۔ ماشاءاللہ جی، ایک نواں دن جیسا کہ تساں تکنے ہوسو، اور ولاگ جڑا کل نا سیم ہی ہے۔ اصل وچ جسلے کل میں موٹر سائیکل انہیں دتے سی، انہاں خیر دیر کافی زیادہ لائی ہے، نیرا جڑا او پئی گیا سی۔ سو ہن اگر تساں لک چیک کران، ماشاءاللہ، اے ذرا تکو ہاں، اے لک ہے موٹر سائیکل ہے نی۔ اور کل جڑا چینجنگ ہوئی ہے اس نی، فی الحال یہ ہوئی ہے۔ اس ٹائم اساں جائی رہے ہاں ڈڈیال جساں اور مزید جڑا اس نا کم ہے او کراساں، اور خاص کری ڈڈیال نی صورتحال وغیرہ بھی انشاءاللہ اس ولاگ نے اندر تساں میں لازمی دساں۔ اور باقی کیا کوئی روٹین ہوسی آئی نہیں، او بھی انشاءاللہ اس ولاگ نے اندر میں دساں۔ میں اور فاروق صاحب اساں جلے ہاں، چلیے جناب، جلے ہاں۔ اور اس نے بعد باقی انشاءاللہ امید ہے کہ اس نے کافی زیادہ بہتری ہوسی اور چینجنگ اس نے اساں کافی زیادہ آنساں۔ صبح صبح نا ٹائم ہے، تکنے ہوسو پرسکون آب و ہوا ہے اس ٹائم۔ اور ہن جوں جوں تھوڑا ٹائم گزرسی نے بلے بلے بھڑاس جڑی ہے او ودنی آسی۔ اور اے کوئی صورتحال ہے اس ٹائم۔ اور چلنے آں اللہ پاک نے وقت نال۔ ویسے ضلع جتاں تقریباً کوئی 25 منٹ لگنے ہونے ڈڈیال نے۔ ہن روڈ سدھی ہے، تکنے کہ کتنا ٹائم لگنا ہے۔ تقریباً سیم ہی ہوسی۔ چکسواری ڈڈیال تقریباً اتھوں سیم ہی لگسی۔ جتنا ضلع جتاں لگنا ہے نا، چکسواری بھی مشکل اتنا ہی لگسی۔ کیا خیال ہے جناب؟ کتنا ٹائم لگنا ہے؟ گئے ہو کتنا ویسے تقریباً اندازاً کتنا ٹائم لگنا ہے؟ ادھا گھنٹہ۔ ادھا گھنٹہ لگی جانا، تقریباً اتنا لگی جانا ہے۔ سب سے پہلے آئے ہیں پمپے پر پٹرول پوانے نا، پٹرول نا ریٹ ہے 275 ہے اس ٹائم۔ اس ٹائم میں گزرنا پیا ہاں پلاکا تو، اور ساونے نے مہینے وچ ماشاءاللہ، ماشاءاللہ، اے ایک میں سمجھنا کہ بڑا ایک خوبصورت منظر ہونا کہ ہر پاسے ہریالی ہونی ہے۔ جس سائیڈ سے دیکھو، اس سائیڈ بھی اگر تساں تکو ہریالی، پہاڑاں نی طرف ہریالی، اور ماشاءاللہ یہ کہ ہر پاسے گھاہ شاہ اس طریقے نے کچھ پھل شل، اور خاص کری بارشاں ہونیاں نا، بارشاں نی وجہ تو ہر ایریا جڑا نا ہرا بھرا ہے اس ٹائم۔ اس پلا کی کہڑا کہڑا بندہ جاننا وا ہے، کافی زیادہ فیمس پل ہے، پلاک برج اسی آخنے۔ اور اس نے ہیٹھ اس ٹائم تساں آئی سکنے ہو کہ ایک سیلابی ریلا آیا وا۔ انشاءاللہ روز بارشاں ہونیاں نا، انہاں بارشاں دا روز جڑے اس طریقے نے سیلابی ریلے وغیرہ اور خاص کری کانگاں جس انسان ہے نا، او اچھنیاں پیاں نا۔ اگے جلنا ہے، پھر اگے جلی تے میں اس نا ویو کرانا۔ اے ہے جناب پل، جڑا کہ کافی زیادہ خوبصورت اور کافی فیمس ماشاءاللہ۔ اور اس سائیڈ اگر تساں دیکھو کہ پانی جڑا نا اس ٹائم بالکل گندا گندا سی دسنا پیا ہے۔ یہ سارا جڑا پانی ہے نا، یہ آ بارشاں نا۔ اے کچھ صورتحال ہے اس ٹائم جناب اس سائیڈ۔ اوئے ہوئے، اپروں مشکا سلائیڈنگ ہوئی ہوئی ہے۔ یہ تک نہیں ہو۔ اس جگہ جلا گزرو، خاص کری بارشاں نے دوران احتیاط نال بھائی۔ ماشاءاللہ، اے ہے نیو ٹاؤن ڈڈیال، اور میں سمجھنا کہ اس نی بھی اپنی خوبصورتی نے، یقین کرو، یہ ٹاؤن اتنا زیادہ خوبصورت ہے نا، جتنا ادھر تک نہیں ہونا۔ میں کہا جی تھوڑا تھوڑا ویو کرانا ہے۔ اس سائیڈ بھی کافی ہے، اور ادھر تے اتنے خوبصورت بنگلے، اتنے خوبصورت گھر، اور میں سمجھنا کہ اے ٹاؤن ہی بہت جلد اے کمپلیٹ ہوئی جاسی۔ کمپلیٹ مینز ہے کہ ادھر لوگ ہن کوٹھی شوٹھیاں بنانے پے، انہاں نے پلاٹ ہیں، پلاٹ کوئی لوگ سیل کری انہاں نے، کوئی کوٹھیاں بنائی انہاں نے۔ بہرحال ہے کہ اگر تساں کی کوئی سستا کوئی پلاٹ اس ٹائم لبھنا پیا، تساں ٹاؤن نے وچ بھی لبھنا پیا، چاہے کہ نو کیاں کہ اگے پھر جدے اس نی جڑی قیمتاں نا، او انکریز ہوئی جاسن۔ اے کوٹھیاں تکنے پے ہن، بڑیاں خوبصورت لوکاں ادھر بنائیاں ہوئیاں۔ ادھر بھی ہیں، لیکن اے میں سمجھنا کہ ادھر اچھی تے کہ اے سسٹم تھوڑا جہا ڈفرنٹ ہے اس نے نالوں۔ اس نی خوبصورتی اپنی ہے، اس نی شیپ ہور ہے، ڈیزائن ہور ہے، اس نا کچھ ہور ہے۔ اے ذرا چوک پچھانو ہاں، مقبول بٹ شہید چوک ڈڈیال۔ اور پچھلے دھیاڑے تے بڑا اے، تساں پتہ کہ فیمس سی اور خاص کری جا واقعہ ہویا سی نا، اے سی آلا۔ اور کافی جناب رولے جڑے نو پے وے سن۔ اے او چوک نے۔ سو اے ہے جناب مین بازار ڈڈیال۔ ڈڈیال نے اندر ہوئی چکے ہیں اساں انٹر۔ گرمیاں میں ایک چیز نوٹ کیتی ہے کہ رش جڑا تھوڑا گھٹ ہونا ہے۔ یقین کرو کہ لوکاں نی ہمت ہے قسمے، اس گرمی وچ اچھنے شاپنگ کرنے، کہ اتنا پراس ہونا نا ویسے بھی بازاراں نے اندر تے سوچو ہی نہ، بہت زیادہ ہے۔ اس نے بالکل موجود ہے جی ڈڈیال بازار، آڑا جٹاں جڑا بازار ہے، اس نے قریب ہی اس سائیڈ اگر تساں تکو نا موٹر سائیکلاں جڑی پارٹس نی دکان ہے نا، نیو شمع آٹوز، اور اتھوں باقی چکسواری نالوں وی اور ڈڈیال بازار نالوں سارے وہی سنگے ہول سیل جڑی دکان ہے، وہ بہترین جڑی چیز ہے نا، بہترین پارٹس وہ اتھوں لبنے۔ اساں آئے ہاں اور یقین کرو کہ ایک چیز میں نوٹ کیتی ہے، اتھا گرمی بہت زیادہ ہے، ہے نا؟ اچھا، اور باقی کنیا پھر ڈڈیال پہلی باری آئے تو؟ نہ یارا، اگے بھی پلاکا جوئی سا آئے نا، اے نا کہ پلاکا نے پلے پر میں پہلی باری آیا اج۔ یہ کیا کہ اتفاق ہی نہیں ہویا یا ادھر چلے نا کم ہی نہیں پیا؟ ڈڈیال پہلے کبھی نہیں دیکھا، آج پہلی بار ہی دیکھا ہے۔ ہاں۔ کیسا لگا ہے ڈڈیال؟ اچھا ہے۔ اچھا ہے، لیکن جوئی بہت گرمی ہے۔ گرمی بہت ہے، ہاں، صحیح۔ سو باقی جناب انہاں کی ڈڈیال پھرنے ہیں۔ یہ بھائی رو ہے نا کہ ڈڈیال میں پہلی بار تکیا۔ میں عجیب گل ہے، چکسواری رہی تو بندہ ڈڈیال نہ تکے۔ میرپور گیا میں نا؟ ہاں، میرپور پھر صحیح ہے۔ چلو، باقی جناب انہاں کی پھرنے ہیں ڈڈیال۔ سارے پہلے تو جڑی چیزاں موٹر سائیکل نہیں سی اور ایک اور موٹر سائیکل آندے 70، وہ پورا آندا ہے، وہ اگے گئے ہوئے ہیں اور اس نے پارٹس بھی گھنے ہیں۔ اج جڑا ڈے سی میں تھوڑا فری سا میں آوے کہ موٹر سائیکل جڑا کم ہے نا، یہ مکائی ماریا، لیکن بہرحال ہے کہ پارٹس گھنے ہیں، پھر اگے جلنے ہیں۔ کچھ جڑا سامان ہے اس گھندا ہے، جیسا کہ لائٹ وغیرہ ہوئے گی، بیک لائٹ اس نہیں ہے، تو باقی بھی کچھ ہارن وغیرہ، کیونکہ تھوڑا میں آنا سا چینجنگ کر بہترین ہے۔ باقی اے جناب اندرونی ماحول اس نا رس ہوں تکنے سو، وہ بٹ صاحب بیٹھے ہوئے آرام نال، اور باقی ماشاءاللہ چینج ہے، اس نہیں ہو رہا، اس نہیں ہو رہا۔ ہاں۔ یہ چیز ہے۔ اچھا۔ ٹھیک ہے۔ باقی کنے ہیں اور بھی سامان، یقین کرو کہ اتنا اچھا ہونا، دماغ زور بانا پینا، کڑا کڑا سامان چاہیے نہ ہونا۔ بھائی جی، اسیں لائٹاں نی جیڑی ٹیسٹنگ کرانے پے، باجا بھی جڑا نا، وہ بھی نہ ٹیسٹ کرایا ہوا ہے۔ وائٹ نہیں ہونی یہ، ڈفرنٹ کلرز ہوسن۔ ڈفرنٹ کلر ہوسی۔ ہاں جی، ہاں نا۔ یہ پٹیاں کو جولیاں نہیں؟ یہ کتھے لاساں؟ سائیکل۔ کیڑی جگہ؟ تیرے کول ریمے پر۔ نہ یارا۔ اتھے لائی نہ آیا۔ یہ نہیں سی پتا۔ باقی جناب ایک اور دکان ہے، اتھوں کنے آ۔ اتھے کیا کیا کنا ہونا؟ یہ بھی کنا ہے، دمشی کنی ہے؟ ہیں؟ ٹھیک ہے جناب خرم صاحب۔ اوکے جناب۔ اوکے، خدا حافظ۔ اچھا جی، سامان تقریباً چیک ہوندا پیا۔ اندا دعا رہنا نا 70 نا، وہ اس نی ٹیوننگ شیوننگ کرانی ہے، اس نی بھی کرانی ہے۔ اس ٹائم جی میں زمان چوک نے ایریا چ آئی گیا ہاں، اور یہ دکاناں اگر تساں تکی سکو نا، ساریاں گڈیاں نیاں ڈینٹنگ پینٹنگ نیاں، پینٹ نیاں، اور باقی اگر تساں کم شم کرانا چاہو نا، گڈیاں نے کیا موٹر سائیکل آنا، وہ ادھروں اچھی تساں کرائی سکنے ہو۔ ٹائم ہوئی چکے ہیں جی تقریباً 12:30، اور اس ٹائم میں موجود ہاں تکنے پے سو ہونڈا ایجنسی، جڑے کہ ڈڈیال نے اندر ہونڈا نی ایجنسی ہے، اس موٹر سائیکل اپنے ایک تاں پر ہے نا احتشام آٹوز، اتھا بھی اساں چلنا ہوا ہے، دوا جا 70 ہے نا، اتھا اتھا ہے ٹیوننگ واسطے، اور اپنا جڑا میں ہونڈا ہے نا، وہ اس ٹائم اتھا اندر آ، اتھا ٹیوننگ کرانا پیا، باقی جڑا کچھ سامان ہے نا، وہ اتھا لواساں۔ تو ماڑا اتھا کھلتے آ، آ تکنے سو۔ سو اتھا اے دتے آ، اے ٹیوننگ کرنے، باقی کچھ سامان ہے، وہ لانے پین، وہ کرائی تے پھر جلنے آ۔ اپنا جڑا دوا موٹر سائیکل دتے آ نا، اس کی تکنے کہ اس نا جڑا کم ہے، کتھا پہنچایا نے۔ ہاں جی، اے ہے جناب ماڑا پہلا موٹر سائیکل۔ یقین کرو کہ جلے میں موٹر سائیکل چلانا شروع کرتا سی نا، او لے گھندا سی۔ اے تقریباً اس کی 7 سال ہوئی گئے نے، تقریباً 6، 7 سال تقریباً ہونے جانے۔ اس نے پچھے اجے بھی لکھے آ انیس، اولا میں لکھایا سی۔ اور اے آ جناب ماڑا فرسٹ موٹر سائیکل، اور اس نا بھی تھوڑا جا کم کرانا سی، اور اے مسئلے سے سیٹ کرتا نے، اور انہاں آخیا کہ ہن جائی تے اس نا ٹرائی کری گھنو۔ سو باقی اس کی ٹرائی کرنے آں۔ اصلی جڑا نا اس نا تھوڑا جا انجن نا ایج نے، اے چیز، اے مسئلہ کرنی پئی سی۔ سو اے مسئلہ سیٹ کرائی ہے، تو چیک کرنے آں۔ اور اے جناب ماڑا پہلا بائیک ہے، بانے نا مقصد ہے کہ انسان اصلی جسلے تھوڑا جا ہونا نا، نویاں چیزاں گھننا، اپنی پرانیاں جڑی چیزاں نوں اس کی بھلی جانا ہے۔ سو پرانیاں چیزاں کی کدے نہیں بھولنا چاہیے جناب۔ بعض اوقات اوہے ٹائم وچ ایہہ چیزاں جڑیاں نا سنا ساتھ دینیاں۔ سو ہن چیک کرنے آں، زیادہ جسلے ریس اسی دینا سن میں، اے مسنگ کری بند ہوئی جانا سی پہلے۔ ہن چیک کرنے آں اس۔ تقریباً جناب سیٹ ہے۔ فی الحال تھوڑی بہت جیڑی لک کڈی ہے موٹر سائیکل، او اے کڈی ہے، تکنے ہو۔ ہاں، کیا ہوا ہے؟ بہت گرم ہے یار۔ بہت گرم ہے۔ یار، بہت گرم ہے۔ اچھا، 2 منٹ کھلتا آیا موٹر سائیکل دھپے، تے اک تے ہور 2-4 منٹ کھلتا نے، صحیح تتا تتا اگ بنی سی۔ تھوڑی دیر اس کی ٹھنڈا کرنا پیسی، کیاں کہ یقین کرو کہ اتنی گرمی ہے، میں بیان نہ کری سکنا کہ اتنی زیادہ اس ٹائم گرمائش ہے۔ آخر کار جی فائنلی ساڑی واپسی ہونی چاہیے۔ یقین کرو کہ تقریباً شام پینے آلی ہے اور اج نا فل ڈے سی نا اساں ادھر سپینڈ کرنا آیا اور جیڑے موٹر سائیکل ریلیٹڈ جیڑے بھی کم کاج سارے اج اساں کمپلیٹ کری چھوڑے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جگہ تے خیر پہنچانی کہ اس روز بنے لوڑ کونی۔ السلام علیکم، ساڑا تیسرا دن ہے، سٹل ایہا ولاگ ہے۔ یقین کرو کہ اے میں ریکارڈ قائم کری رہیا کہ ترے دھیاڑے سٹل اک ولاگ جیڑا او کنٹینیو کرنا بار بار۔ اصلی چ مصروفیات کچھ اس طریقے نی سن اور خاص کری ٹائم اور انٹرنیٹ اتنا بعض اوقات مسئلہ ہونا کہ اساں ولاگ جیڑے نا بعض اوقات اک دھیاڑے یا دو دھیاڑے چھوڑی تے پھر لانے آں۔ بہرحال ہے کہ تیسرا دن ہے اور ایہا جیڑا سٹل ہے ولاگ، اے جناب اساں کنٹینیو کرنے پے آں۔ اس سائیڈ اگر تساں تکو مزمل، حسیب اور اک اور ننے جے ساڑے مہمان آئے، بھائی عمر، ماڑے کزن۔ بھائی جی، کیا حال ہے تساں نا؟ خیریت ہے؟ جی۔ سب سے پہلے میں دسنا چاہو، اے نظارہ اپنی میں پبلک وی انشاءاللہ باساں، اور تساں خیر تساں دسی اوڑو کہ اے نظارہ کیا جایا اس ٹائم۔ بہت سوہنا ماشاءاللہ۔ سوہنا ہے نا؟ یقین کرو کہ کل تے خیر میں دسیا نا، کل کیا خیر اس تھوڑا پچھے ہن ولاگ اندر میں دسیا، اساں ڈڈیال گئے ساں، بری حالت ہوئی گئی سی، فل ڈے اساں ڈڈیال گزاریا سی، گھر اچھنے ساتھ اساں کوئی ہوش نہیں رہی، نہ ولاگنگ نہیں تے نہ پھر ویڈیو شیڈیو نہیں، کچھ ککھ۔ تے باقی ہن اج تھرڈ ڈے ہے جناب، تقریباً اج وی شام پینے آلی ہے۔ میں اس خوبصورت جے نظارے نال اے ولاگ جیڑا نا کنٹینیو کرنے آں۔ اس نے بعد واپس آئے ہاں، میں تساں کی جیڑے موٹر سائیکلاں نے شاٹس دسے کونی۔ خیر ویڈیو نے تھمبنیل وچ انٹرو وی تساں تکی ہندا ہوسن، لیکن جیڑے ہن شاٹ اساں کرنے جلے آں نا، او انشاءاللہ تساں کی ضرور پسند آسن۔ اور جساں اس روڈا پر، اس روڈا پر جلی، اساں اتھے جلی تے جیڑے نے سینمیٹک جے شاٹ او کرساں۔ بیسیکلی میں تساں دسنا جلا کہ موٹر سائیکلاں جیڑا کم ہے نا، میں کرانا کچھ ہور طریقے نال چاہنا سا، لیکن ہویا کچھ ہور طریقے نال ہے۔ اس نے جیڑے نا ٹاپے، ایویں جیڑے نے کروم، گولڈن اور رکھنا چاہنا سا، لیکن اس جنے تھوڑا ہور کری چھوڑیا، تھوڑا ہور کیا، بہت سارا ہور کری چھوڑیا، بڑا لے کے چلو کونی، بعد یہ چینج کرائی انساں۔ ٹاپے جیڑے نے او ماڑے جیڑے نے پسند رہے او نہیں ہوئے، باقی جا موٹر سائیکل تقریباً جیڑا تیار کرایا نا، او تساں دسنے آں۔ سو چلنے آں ہن بن، تے تساں ترے تکی نانکے جا ہویا تیار، زبردست ہویا۔ نیو سٹی نے اندر اے جیڑے نا اساں اکثر واقعات تکنے آں، شغل میلے، او تکنے پے ہو۔ اک موٹر سائیکل آلا جانا پیا، نال کچھ سائیکل آلے۔ ہن چیک کرے کرسن کیا، او تکی رہے ہو۔ ہن تکے جنا کیا کرسی۔ او تکنے، اے گیا، اے ایتھے۔ او تکے۔ اے اکثر ہی کرنے۔ ہن ہمیشہ کیا دل ہے موٹر سائیکل آلے نا وی اس طرح کراں۔ ہڈیاں، جیڑی ہڈیاں پسیاں نا اپنے لوگ، پھر اس طرح پرنے۔ ادھر رہنے۔ اچھا۔ اور ہر روز ویلا مارنے۔ ویلا مارنے؟ ہاں۔ موٹر سائیکل نہیں اتھے مارنے نے خالی سائیکل، سائیکل۔ سائیکل والے او جانے پے نہیں، او تکے۔ ہن اسی ٹلائیاں، ٹلائی چوں نہیں مارنا ہونی۔ سو لازمی جناب، اے ہن میں یقین کرو کہ اپنی اکھاں نال تکنا پیا سا کہ موٹر سائیکل والا اتھوں جانا پیا سی اور ویل ماری ہتھوں جائی نا، اتھے جیاں اس کھڑیا ہے۔ ماشاءاللہ تکنے پے ہوسو، موٹر سائیکل جیڑا نا سا او کڈی جاندا وا۔ خان صاحب، ہن کڈی جا کوئی اس نی جیڑی تے ویڈیو بنائی جا۔ اس ٹائم میں آئی چکیا جی نیو سٹی نے بالکل گیٹا کول، اور ہن اگر فائنل جیڑی اس نی لک ہے میں چیک کراں تساں کی، اے چیک کرو۔ اور لازمی کمنٹ کری دسے کہ کیہ جا جناب تیار ہویا وا۔ اچھا، اس طریقے نے میں ہائر کرایا تھا کوئی نہیں، اک دھیاڑا سا لایا وا، لیکن اساں آنے کے تاولے کرایا، تو پھر بھی چیک کرو۔ خان صاحب، کیسا ہے؟ اچھا ہے۔ اچھا ہے۔ سو آنے سو اجے تیار ہویا ہی کونی سی، ٹینکی لائی سو آنے سو، ہاں، اچھا ہے، چلیں واپس۔ اسی یقین کرو، گرمی لگی ہوئی سی، سا ہو گیا، ہو گیا، اب چلیں واپس۔ تو باقی ہن جناب اس نے کرنے آں شاٹس، کوئی سینمیٹک جے، اس نے بعد پھر انشاءاللہ اس خوبصورت جی لوکیشن ہے پر اس شاٹ نال نال جیڑے سینمیٹک جے او چیک کراساں۔ Take it, no, no. They let me forget, I guess I'll never learn. Every time I break, there's just more pain to burn. They'll never